السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد۔ سامعین کرام، میں چاہتا ہوں کہ آپ حضرات کے لیے 50 دعاؤں کا جو جامع دعائیں ہیں، صحیح ترین دعائیں ہیں، اور علماء حضرات نے ان دعاؤں کو صحیح قرار دیا ہے، ان دعاؤں کا مجموعہ آپ کو پڑھ کر کے دھیرے دھیرے سنا دوں تاکہ وہ دعائیں آپ کے ہمیشہ کام آئیں۔ یعنی آپ کسی وقت بھی دعائیں کریں، اپنے رب سے مانگیں تو وہ دعا آپ کے لیے ہر وقت کام ہی آئے، چاہے کہیں پر بھی ہوں۔ آپ رمضان مبارک کے موقع پر دعائیں مانگتے ہیں، یا ویسے رات میں تہجد میں اٹھ کر کے دعائیں مانگتے ہیں، یا یہ کہ آپ حج یا عمرہ وغیرہ کے لیے جاتے ہیں تو وہاں پر دعائیں مانگنے کا آپ کو موقع ملتا ہے، تو سوچا یہ کہ آپ کتابیں لے کے وہاں جاتے ہیں اور کتابوں سے کچھ پڑھنا آپ کو صحیح ڈھنگ سے آتا بھی ہے یا نہیں آتا ہے، یا کچھ لوگ ہمارے عربی زبان کو صحیح ڈھنگ سے پڑھ نہیں پاتے اور وہ دوسری لینگویج، دوسری زبانیں پڑھے ہوئے ہوتے ہیں، تو میں نے سوچا کہ بجائے اس کے کہ آپ کتاب میں بھی دیکھ کر کے اگر صحیح ڈھنگ سے نہ پڑھ پائیں تو ذرا ٹھیک نہیں ہے، کیونکہ دعائیں جو رسول اکرم صلی اللہ علیہ وسلم کی زبان مبارک سے نکلی ہوئی ہیں وہ عربی میں ہیں، اور انہی دعاؤں کا مانگنا آپ کے لیے زیادہ اولا اور زیادہ بہتر ہے۔ ویسے تو آپ کوئی بھی دعا اپنی زبان میں مانگ سکتے ہیں کہیں پر بھی رہ کر کے، لیکن یہ دعائیں اگر آپ جس طریقے سے کتاب میں پڑھ کر کے دیکھ کر کے پڑھتے ہیں اور اللہ تعالیٰ سے دعائیں کرتے ہیں، اس سے زیادہ بہتر تو میں سمجھتا ہوں کہ کیونکہ آپ صحیح ڈھنگ سے وہ تلفظ، وہ ادائیگی، وہ کلمہ نہیں کہہ پائیں دیکھ کرنے کے باوجود بھی، تو مناسب نہیں، تو سوچا یہ کہ آپ کو میں کہلواتا جاؤں اور آپ پھر ان دعاؤں کو پڑھتے جائیں اپنے رب سے ہاتھ اٹھا کر کے، یا کیسے بھی جیسے چاہیں آپ اپنے رب سے پڑھیں۔ مثلا آپ طواف کر رہے ہوں تو ایئر فون لگا ہوا ہے، آپ طواف کرتے جائیے اور ان دعاؤں کو فون کے ذریعے سے سن کر کے دہراتے جائیے، کہتے جائیے۔ بالکل ویسے ہی میں انشاءاللہ اب یہ اس ویڈیو میں آپ کو پڑھ کے سناؤں گا، جیسے کہ بچوں کو مان لیجئے کہلواتے ہیں، دعائیں یاد کرواتے ہیں، ایک ایک جملہ، ایک ایک لفظ، ویسے ہی میں آپ کو پڑھا رہا ہوں، اور آپ بھی جہاں کہیں بھی رہیں تو آمین کے بجائے آپ اس کلمے کو دہراتے جائیے گا، بالکل ویسے ہی کہتے جائیے گا جیسا کہ کہنا ہے۔ اچھا، دعا کرنے سے پہلے جو ہمیں کہنا چاہیے اللہ تعالیٰ سے وہ یہ ہے کہ پہلے آپ اللہ تعالیٰ کی تعریف کر لیں، تعریف کے کلمات کچھ کہہ لیں۔ مثال کے طور پر جیسے ہمیں اب شروع کرنا ہے تو کیسے کہیں گے؟ اللہ تعالیٰ سے دعا کرتے ہوئے ہم یوں کہیں گے: اللہم انی اسألک بأنک اللہ الاحد الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، اللہم اغفر لی وارحمنی وعافنی وارزقنی، اللہم اعنا علی شکرک وذکرک وحسن عبادتک، اللہم انی اسألک المعافاة فی الدنیا والآخرہ، اللہم اصلح لی دینی الذی هو عصمت عمری،
وأصلح لي دنياي التي فيها معاشي وأصلح لي آخرتي التي فيها معادي واجعل الحياة زيادة لي في كل خير واجعل الموت راحة لي من كل شر اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى يا مقلب القلوب ثبت قلبي على دينك اللهم مصرف القلوب صرف قلوبنا على طاعتك اللهم اهدني وسددني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إني أسألك من فضلك ورحمتك فإنه لا يملكها إلا أنت اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك اللهم إني أعوذ بك من منكرات الأخلاق والأعمال والأهواء اللهم إني أعوذ بك من البرص والجنون والجذام ومن سيء الأسقام اللهم إني أعوذ بك من جار السوء في دار المقامة فإن جار البادية يتحول اللهم إني أعوذ بك من القلة والفقر والذلة وأعوذ بك أن أظلم أو أظلم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إني أسألك من الخير كله عاجله وآجله ما علمت منه وما لم أعلم وأعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمت منه وما لم أعلم اللهم إني أسألك من خير ما سألك منه عبدك ونبيك وأعوذ بك من شر ما عاد به عبدك ونبيك اللهم إني أسألك الجنة
وما قرب إليها من قول أو عمل وأعوذ بك من النار وما قرب إليها من قول أو عمل وأسألك أن تجعل كل قضاء قضيته لي خيرا اللهم إني أسألك الثبات في الأمر والعزيمة على الرشد وأسألك موجبات رحمتك وعزائم مغفرتك وأسألك شكر نعمتك وحسن عبادتك وأسألك قلبا سليما ولسانا صادقا وأسألك من خير ما تعلم وأعوذ بك من شر ما تعلم وأستغفرك لما تعلم إنك أنت علام الغيوب اللهم اقسم لنا من خشيتك ما يحول بيننا وبين معاصيك ومن طاعتك ما تبلغنا به جنتك ومن اليقين ما تهون به علينا مصيبات الدنيا ومتعنا بأسماعنا وأبصارنا وقوتنا ما أحييتنا واجعله الوارث منا واجعله الوارث منا واجعل ثأرنا على من ظلمنا وانصرنا على من عادانا ولا تجعل مصيبتنا في ديننا ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا ولا تسلط علينا من لا يرحمنا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم آت محمد الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته اللهم احفظني بالإسلام قائما واحفظني بالإسلام قاعدا واحفظني بالإسلام راقدا ولا تشمت بي عدوا ولا حاسدا اللهم إني أسألك من كل خير خزائنه بيدك وأعوذ بك من كل شر خزائنه بيدك اللهم بعلمك الغيب وقدرتك على الخلق أحيني ما علمت الحياة
خيرا لي وتوفني إذا علمت الوفاة خيرا لي. اللهم إني أسألك خشيتك في الغيب والشهادة وأسألك كلمة الحق في الرضا والغضب وأسألك القصد في الفقر والغنى وأسألك نعيما لا ينفد وأسألك قرة عين لا تنقطع وأسألك الرضا بعد القضاء وأسألك برد العيش بعد الموت وأسألك لذة النظر إلى وجهك والشوق إلى لقائك في غير ضراء مضرة ولا فتنة مضلة. اللهم زينا بزينة الإيمان واجعلنا هداة مهتدين. رب أعني ولا تعن علي وانصرني ولا تنصر علي وامكر لي ولا تمكر علي واهدني ويسر الهدى لي وانصرني على من بغى علي. رب اجعلني لك شكارا لك ذكارا لك رهابا لك مطواء لك مخبتا إليك أواها منيبا. رب تقبل توبتي واغسل حوبتي وأجب دعوتي وثبت حجتي وأجب دعوتي وثبت حجتي وسدد لساني واهد قلبي واسلل سخيمة صدري. اللهم حاسبني حسابا يسيرا. اللهم حاسبني حسابا يسيرا. اللهم إني أسألك فعل الخيرات وترك المنكرات وحب المساكين وإذا أردت بعبادك فتنة فاقبضني إليك غير مفتون. اللهم إني عبدك وابن عبدك وابن أمتك ناصيتي بيدك ماض في حكمك عدل في قضاؤك. أسألك بكل اسم هو لك سميت به نفسك أو علمته أحدا من خلقك أو أنزلته في كتابك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن ربيع قلبي ونور صدري
وجلاء حزني وذهاب همي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. رحمن الدنيا والآخرة ورحيمهما تعطيهما من تشاء وتمنع منهما من تشاء. ارحمني رحمة تغنيني بها عن رحمتي من سواك. اللهم رب السماوات السبع. اللهم رب السماوات السبع ورب العرش العظيم. ربنا ورب كل شيء منزل التوراة والإنجيل والقرآن فالق الحب والنوى أعوذ بك من شر كل شيء أنت آخذ بناصيته. أنت الأول فليس قبلك شيء وأنت الآخر فليس بعدك شيء وأنت الظاهر فليس فوقك شيء وأنت الباطن فليس دونك شيء. اقض عني الدين وأغنني من الفقر. اللهم إني أسألك إيمانا لا يرتد ونعيما لا ينفد ومرافقة محمد صلى الله عليه وسلم في أعلى جنة الخلد. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وارزقني علما تنفعني به. اللهم اجعل في قلبي نورا وفي بصري نورا وفي سمعي نورا وعن يميني نورا وعن يساري نورا وفوقي نورا وتحتي نورا وأمامي نورا وخلفي نورا واجعل لي نورا. اللهم أحيني مسكينا وأمتني مسكينا واحشرني في زمرة المساكين
یوم القیامہ۔ اللہم استر عورتی وآمن روعتی وقض عنی دینی۔ اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرة من عندک وارحمنی انک انت الغفور الرحیم۔ اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا علی عہدک ووعدک ما استطعت اعوذ بک من شر ما صنعت ابوء لک بنعمتک علی وابوء لک بذنبی فاغفر لی فإنہ لا یغفر الذنوب فإنہ لا یغفر الذنوب الا انت استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ۔ رب اغفر لی خطیئتی وجہلی واسرافی فی امری کلہ وما انت اعلم بہ منی۔ اللہم اغفر لی خطایایا وعمدی وجہلی وہزلی وکل ذالک عندی۔ اللہم اغفر لی ما قدمت وما اخرت وما اسررت وما اعلنت وما انت اعلم به منی۔ انت المقدم وانت المؤخر وانت على كل شيء قدیر۔ اللہم صلی علی محمد وعلى آل محمد كما صلیت علی ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلى آل محمد كما بارکت علی ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید۔ اللہم آتی محمد الوسیلۃ والفضیلہ وابعثہ مقاما محمودا الذی وعدتہ۔ اللہم اغفر لی ذنوبی وخطایایا کلہا۔ اللہم انعشنی واجبرنی واہدنی لصالح الاعمال والاخلاق فإنہ لا یہدی لصالحها ولا یصرف سیئها الا انت۔ اللہم لک اسلمت وبک آمنت وعلیک توکلت وإلیک انبت وبک خاصمت۔ اللہم انی اعوذ بعزتک لا الہ الا انت اللہ تضلنی ان تضلنی
انت الحی الذی لا يموت والجن والانس يموتون اللہم انی اعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتة الأعداء اللہم انی اعوذ بک من الہم والحزن والعجز والکسل والبخل والجبن وضلع الدین وغلبۃ الرجال اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم آتی محمد الوسیلۃ والفضیلہ وابعثہ مقاما محمودا الذی وعدتہ اللہم انی اعوذ بک من شر ما عملت ومن شر ما لم اعمل اللہم اعوذ برضاک من سخطک وبمعافاتک من عقوبتک واعوذ بک منک لا احصی ثناء علیک انت کما اثنیت علی نفسک اللہم انی اعوذ بک من زوال نعمتک وتحول عافیتک وفجأة نقمتک وجمیع سخطک اللہم انی اعوذ بک من البخل واعوذ بک من الجبن واعوذ بک من ان نرد الى ارذل العمر واعوذ بک من فتنة الدنیا وعذاب القبر اللہم انی اعوذ بک من العجز والکسل والجبن والبخل والحرم وعذاب القبر اللہم آتی نفسی تقواہا وزکھا انت خیر من زکاہا انت ولیہا ومولاہا اللہم انی اعوذ بک من علم لا ينفع ومن قلب لا يخشع ومن نفس لا تشبع ومن دعوة لا يستجاب لها اللہم انی اعوذ بک من شر سمعی
ومن شر بصری ومن شر لسانی ومن شر قلبی ومن شر منی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم آتی محمد الوسیلۃ والفضیلہ وابعثہ مقاما محمودا الذی وعدتہ اللہم انی اعوذ بک من الہدم واعوذ بک من التردی واعوذ بک من الغرق والحرق والحرم واعوذ بک ان یتخبطنی الشیطان عند الموت واعوذ بک ان اموت فی سبیلک مدبرا واعوذ بک ان اموت لدیغا اللہم انی اعوذ بک من فتنة النار وعذاب النار وفتنة القبر وعذاب القبر وشر فتنة الغنى وشر فتنة الفقر اللہم انی اعوذ بک من شر فتنة المسیح الدجال اللہم اغسل قلبی بماء الثلج والبرد ونقی قلبی من الخطایا کما نقیت الثوب الابیض من الدنس وباعد بینی وبین خطایایا کما باعدت بین المشرق والمغرب اللہم انی اعوذ بک من الکسل والمأثم والمغرم اللہم رب جبرائیل ومیکائیل ورب اسرافیل اعوذ بک من حر النار ومن عذاب القبر اللہم احسن عاقبتنا فی الامور کلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين والمؤمنات رب ارحمهما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما رب هب لی من الصالحین
ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین آمین۔ حضرات گرامی ناچیز کو بھی دعاؤں میں یاد رکھیے گا، اور میرے لیے بھی، میں ایک گناہ گار شخص ہوں، دعا کر دیجیے گا اللہ تعالی مجھے بھی اپنے رحم کرم سے معاف فرما دے، میرے تمام صغیرہ کبیرہ گناہوں کو بخش دے۔